bu kadar. Tamam, em kurdun, yakcara heval pırstıkı dübe düşkü. Ana kazım benim kurda Anadolu'yı navin. Edvez ez Kurdistan'ı mı? Dübe çava, rastı yani ez hinci de pırsın. Yani kemasik hükmezin hinci. Merin uzanın, meriç kican alıyor hati. Tamam mera dübeyim kurda Anadolu'yı navin. Ama evkiyem be belgeyin uzanın. Rastı hemci kurda derketin hatını. Le Avrupa'yı komeke Kurdin Anatolia navin hatıbun bahev. Ba awayekî bi meraq, bi salane li ser nasnameyê xwe disekinîn û bi xebatên cur be cur ve mijûl dibûn. Niha jî biryarek girtibûn ku li ser hebûn û kelepûra xwe berhemeke hunerî amade bikin. Bi vê armancê refek li Ewropayê, refek jî li welêt dest bi xebatê kir. Destpêkê di serê wan de çend pirs hebûn. Emweke Kurdên Anatolia navîn ji ku hatine, kengî hatine, çin hatine û li ku deran belav bûne, yanî gava em bi amûreke hunerî lê mêzekin, gelo em kîne. Rafal Welêt ji Konya'yı dest bi lêkolîna xwe kir. Beli lêgerîna agahiyên dîrokî dixwestin axa Welêt û jiyana wan deveran bibînin. Yani va pirsekê giran e, bersiva vê pirsiyên zelal nebiyî. Lêkolîn nû nû çê dibin ser vê meselî. İlk ez va agahiyê kemasiyê dizanim e ji te re bêjim, em bi bîstînî lêkolîn em çê kirîn çiqas dizanim ez vê bêjim. Tebe ev natine, az pêşî bêjim eve. Li vira Kurdên Anatolî navîn se aşiret mezinene. Aşire mezin reşine. Reşî girani doraliye çiye kurmanç. Semsure, Diloke, Kilise, İslahiye. Duan da var ne ama ciye ciye derketini dor çiye kurmanç. Deme cuda cuda atına. Deme kendin atına ama bir ev atına. Koçberin. Hatta Sivas günün haberi var da uzun yayladı bejin. Yayla ki hayvan ekhadı ben vadarına ahabine. Dise vardı garinci yekhe. Paşa dema Yavuz Selim bu Safevi herba vana şuva gran gran hazar şasti vırda parça parça ciyekhe derketine. Agahiya yekemin cihe Kurdên Anatolia navin ya belavune nişanda. Le despeka hatına çiyahı kurmenç به چه شکلی قومی بو گلو؟ اما دزانی که لدورا ست سال دوازده و سازده دولت ایوبی حکمران بو لوی آخه امپراتورلق بو او وقتی برای سلادین ایوبی والی مرشه بو دیسا اما دزانی که حتی پیمان لوزانه Hatta peymane Lozan'a Rojava, hem Rojava bir taybeti dorbari Çiyayı Kurdan, dorbari Afrin'e Gredoya antitorosun bu. Bu vakta ki bizim Kurdin Anadolu'ya nabiyin, bir taybeti dütüşten bir amin. Civan yek koçeri adınci binecibun. Çima koçeri o binecibun? Kurdin Anadolu'ya navin veka beşin koçer tevdigeriyon. O pişti ku em bin Osmaniyan o miritiye Kurdan la hev kirin. Veca la dijberi İran'e. Pişti demek ki ji Osmaniyan khuast ki nüfuzi navika Kurdistan'e bike. Veca hineki be şoraşa Fransa'ya ve Giredayi millet Parizi و ام بین نتواتی درکت پیش هر وها دنوا ام بین روبری عثمانیان ده جی فرصت که ملت بونه پیدا بو و وقته لسر وی گرتن نظامنامه ولایتان درخستن و نظامنامه ولایتان
میریتیان کردان هدیه دی روخاندن. پشت روخینا میریتیا چیه کرمنج دو در والاهیا که ریو برنه در کتا هوله وجره دو والاهیا دا گدک عشیرین کردان جبر که خال بپاریزین کشندن هیلا آناتولیا نوین به حاطن شواجی چند سال بسید دیسا ان درون ترند به همان جیه خواه واره خواه ولاته خواه تک تو درون ترنجی لی عثمانی و بریاری دیگر و پولیتکا ده اج عثمانی را آلیکاری کرنی گرانی فکرا من آغین رشوانان جنبگو شبزن و لکی یعنی شبزن لکیش ده گوتن دیروکی ده اونا هیم با عثمانی را هنگی کرنه حربه کرنه اما رشوان آغین رشوانا با عثمانی را تکلی چکرنه بش با و پولیتکی مثلا مرش، انتب، روحا، انتاکیا همو گردهایین حاله ببون ابنا دیروکه بوان کردان، چندی بوان کردان نزی که هفتری بود زاتن اما در زانم، وخی از در زانم سبب افرین، حتی چوی افرینه، حتی چوی البستانه حتی چوی نزدم افرین حتی چوی افشینه حتی چوی افرین حتی چوی سارزه نزدم سبب یعنی امید نزدم که کultur چند دیروک پر نزدیکتره هم روشوا پر میگن حلب شام کوبانی افرین یعنی ایرو زمانی ما بی افرین هم همان همان اینی یعنی کوچرن زوزان انتگرن آخا روژاوا جا آخا که دوزه جبر ویشت خازن وگر یعنی همبری آرتش عثمانیان در تکوین و تکوین باکوری کردستانی نهاب جهبوین جبوی وان پر زحمته چونکه هزاران بزین وان هیه یعنی جبر که اوت به جهنا بنده داره که اوت دگرن یعنی لناف ترکیه جی لناف کردستان جی اوت دم اکا درش دگرن عثمانی پولیتیکا که بنده که که امن فنه یعنی فنک ده سره وانا ببین فنه شنا کنجا را کده وگر عثمانی ریه وان دگره بروه وان ورده که اوتن حتی یوزگاته قیصر یوزگاته دیسا وگر شنا کن پیشی وان دگره وارن وادرنه بر بقر شهر اتنش دی ساعت شنگ با ان وادرنه پارچه پارچه دمین پاشه جی گران گران حتا وادرنه حتا پولاتلیه حتا اسک شهره وادرنه بکرده تشده که نال گنده آناتولی نوین گنده دا عشیر هموجن نینه جهر عشیره مالباتانو تاتنه تهوه بونه پیشتا وانا جه دور بری قراج داغه جوه داره راکرنه شاندنه راقه اسکان کرنه هزار شصت و نود یک بلگه ویژه‌ای دکومنت های نود یک نود دوده دولت دورا هزار هفتصد و چهل و یکی دا جاردن قرار کلگرتی کتونم وانا چی بکن؟ کنیا او انقره اسکان بکن او پرانی آنها لوی دره اسکان بونه اما دور بری وی دره جل چورم چانکره اماسیا توقات سیواس سینوب Adapazarı, Lüvedere dahi hinek aşir manı, hinek malbat manı. Sultan Mahmud Cali'ye gidici sahnen Hazar Haysi dedi ha şerreki gran Kurdistan hedi kavmadı. Daha şu dici milye Kurdan. Ve filan ekibi hep o gün miritiye Kurdan hamı jorti rakı. Tayyip etti ki Bedirhaniyan jorti rakı. Yani Kurdistan'ın tabii Kurdistan'ın şerli. Tabii cih aşırı cidden tabii bir vakti. Devlet de çekir, komisyon da çekirim. Sultan Mahmud aşırı göçber iskankır. Berve Anadolu'yu kışantı. Lüver desti zore iskankır. Yek kışı ona jali berafkırına bace berafkırına askerin dağcı istifada bir kez. Çünkü وقتی دن نت می کنترل کرد، عاشیر هاوینه لفظ زبستان درگذنه.
Bu maksadı Kürdün ve Göçber Anadolu'ya hat iskan kırın. Aşırı cüda cüda mı? Bu nitka ki mezin belav kırın. Hatta Yozgat'a, Vadarna, Kırşehir'e, Ankara, Konya. Bu pırcıya belav kırın. Vak dilokna sandugotin Kürdün Anadolu'ya navin bigrani dora Ankara, Konya, Kırşehir, Çorum ve Aksaray belavi coğrafyaya ke pır fereh bubun. جبر و یکجی رفیمه یا کردستان و ترکیه بری خدابو وانده وران. پرسا یکینجی او بو. گلو کردین کل آناتولیا ناوین جیان دکرین اوانا لسر ناسنامه او کوکا خواه چی ده فکرین؟ ام بینی ترسینه یاجی کس خلور نامه بحث نگرنه. کسی قوات نگرنه یعنی گمجه ور حاطی ام واکسانانی یا ام بزوری حاطنی یا ام جبر اکنومی حاطنی تو قط بحث ون تشتی ون نکردنش مرا از بیم ای پرج ترسارا یعنی بحث کسی نکرده وقتی از زارا گون تبیرامن انا ای بره تاین ام جورنی ایگش پاش تاواتیر ویره تاین محجیر یعنی او سوی محجیر او خدا رحمه خلی که جاری المالا مرونشتو بون گو اشتا اجوالی تاتمه ای دور پاش آزار کرن گو دجاک دو بحث ولد نکی زانی یعنی پر که هم بدست که لیوان سال دایی تن که هم بین لبناتی خیگرین یعنی هم چینه هم چینه هم چه مهاتنی دیسا هیچ کسی یعنی لیکول نه تو فایده جه نده یعنی یعنی ما خالکا یعنی جهان جهان بیلی دچون تحتن یعنی رکا، کامشلو، سلیمانیه اشتا هینک دو بیجن جه خوراسانی هاتنا شوا دانه دت تیچن تهاتن، اما دبیجن که عثمانی 6 سال، 4 سال بره، گویی که ادن هرکس لجیه خا اسکان بگره، او کس ششونه خا نلوه. تام چه هر کی دیش کردستان دوتیه، ایش کافن دوتیه، جوتا داد دوتیه، مثلا اید گوتن هر که من وای فلان داره وای همی یعنی وای من دزانی و چک دگوتن میره جامعه دیگهش نه کال دکرن از وقت قصانو یا نزدان کردستان ادا چپ خر روی نچر کن دگو گاوستیو ای بگو تن دگو تن گاوستیو نو به قیمای کوتی گاوستیو نی بگاوستیو تن بگو تنه گوی خالکو گاوستیو نی لور ایبرنه ای بر کاتن کونو چیشه با خانه مانی چه کن خانی مال خدوری من خون نکاف نه دگو یونیت چه کن استخ خی یونان بنه گویی رن بونه مثلا گویی حربی وقتی حرب و کافن کوتی حربی گشتی گوند کوسته گری ما بلکه ور گشتی ور استاد رن است خاتون ما در غیر خاکایت خیر هرش که خیشونه خیشنا ایر بینه ترسینش حربه ترسینه ایر بینه سفته او کرمجی هاتی چانا دولی او چارست پینجا مالی های دنتین لحظ هر یرشتی مشتکن آوا گنده ما دیجی تا بی 1851 آتنه ایل با دارنا یرلشمیش بونه انا عشیرت ما کرد پر لقوانی جانه خلکی ها بلکی ها ناصرلی ها اوندان سورا سیفکی ها و عشیرتان اگی الودار یرلشمیش بون های مانه قری... جهانشاه قریسی های مانه سیفکان لعشیرتی او جی چل یک ماله بگی وانجی بکلو عشیرت مصطفی افندی آها گنده دنی ای دنجی یواش واجی بروم سوزه ها بروم سوزی وای او جی های منا قریسی بروم سوز کیو نصر العشیرت بگی وانجی حجی حسن افندی آها واجی ده مالجی اوکی آلتون چنخ اون هانه آلتون چنخ اتمانی عشیرتی آره یه لو یه آدی آمانه بونه به دادی دوکی مو با دادی بافتی مو با یه لو آدی آمانه بونه انا جرا یه بی جارا لوی داره سندر چکنی یعنی دولت تکریه با یه وطن مرش ایر مرش یه پید مانه سال که دو سال لور مانه یه بی جارا وطن سیوازه از دو سه سال جلور مانه لور حین یک کرنه چون که حنه خاره حین که خیلی کرنه لورو لابی مخستنه لابی مخستنه لابی من یاره لبیه
Ona ya haynana do azad atana. Azid do akad atana. Brad o pe min miri. Rugul boşiye kırna harde. Ece şu da atana gündi mapa yo güne. Dedi mini do kimi jotil gündi mapa yo mi. Sol ke du sol olur bi avi gündi mi pırarında. Gutti az vera nor. Dedi minden gutti veri cio e bonna gutti vera kavre hena gutti. Azar dar kadana dus. Ana çuna wat qarsi şil yurdu. Bana jil bir mana. Erdin an lü dare buna bana bir dare bunu tüm düşüne bu havdı doğattın ayağına. Tüm marlığı doğuştun ayağına. Kaç kez hed oyunu havdı. Ya düşüne doğattın ayağına. Lü navenda Kurdin Anatolia navin, yani lihela Konya, Aksaray ve Ankara, navçeyin deveri bigrani Kurdin, uvek civakeke hevgirtine. Hinji xudi Kurdbuna xone, لی به تمامی وارن کردان جعالی گله کسان و نه زانیم. لکن دزانن عثمانیه پلیتیکا که بود. او دوباره زبط کردن جوی داره انسان درد خستن. بر با ترکیه تشاندن ما با ترک بین. جو ترکیه ده جی انسان تخستن او دوبرنه که او خلقی نو انا جی با Türk yani asimilasyon pek bine yani hem ne göçberin ne penaberin ne jiboy ekonomi hakkını hem direkt sürgün. Taybet Mendiyeke Kurdin Anatolia Navinji Evbu Kocu Konya Bıgrin Hatta Mereş u Afrin'i Bedevokeke Dengdekirin لیل هر دوره بکردن شیخ بزنیین خودی زاراوه یک شیرین و دجیان. جاید تحقیق و سرم دیگیشیگیو دکتر گل دگر دم نویگیشیگیو ولا ناشونی قرار گو نکرک نگیم آجیل کن فیل گیم ایما اکا گورتر گل مانو ماندیشی سی سال چار سال جال ور جای حتی گینا ایره جا دوگیا گوش کردگی تابی ور جای ور شکا جا ایران هراسان حتی گیم فیلم اما تام در تای نزانی نزدیک 350 سال قبلی رای نه چیفچیلیگی ایکین دوخمان حیوانچیلیگی ایکین پسا مانگا ور دوال ایشین جا 1950 گل ور دیو دیسان گوچا باشلمیش بگه اما ملت دوخمان گیچیگی نشیر ام دوی گر خوده ج آخر دولمندیا عشیرتان راستی دولمندیا کفن شوپی دولمندیا چند و هنر جهاتن. هرچه قاسی دناف خود جواکه که گرتی بنجی کردن آناتولیا ناوین زمان جی تهوه خودان یا رنگن جدا جدا بون. جدم نل تر نکوبر دو برمیم زرو دم گنج جدم نل تر نکوبر دو برمیم زرو دم گو هر هلو جم جتم لو دم گو هر هلو جم جتم لو
Demgoca cademene terle kopredon bermim zero. Demgoca cademene terle kopredon bermim zero. Çavdariyen me nişan didan ku Kurdên Anatolyayê di nav wekheviyê de cudatî, di nav cudatiyê de xwedî wekheviyê bûn. Li gorî vegotinan jî her wisa, digotin her ku hûn ji navenda Anatolyayê ber ve hêla Kurdistanê ve herin, hûn ê bi çavê xwe bibînin ku di nav Kurdên Anatolya navîn de dewlemendiya çand û hunerê tev ol û baweriyê jî zêde be. Ji bo ceribandina vê yekê, refa me jî berê xwe da hêla Aksaray û Kirşehîrê. 200 sal zêdetir hatine viran. Ji ku derê hatine me nedizanî. Ez bi xwe çûm Elazîzê, Diyarbekirê, Oderna. Ev nav bi kurmanciyê me ve ne emîna ev bûn. Digotin em ji Oderna hatine, me bi xwe got em ji Oderna nehatine. Diya diye men du goy ki du goj qamuşliye Meriye Metin. Düşün va derin ten deme derin. Ev de işte de Haşmi da mali. Ba işte Kobani ki va mesela bu hinga be halkı Kobani va Yusurce va işte röportaj dikirin ona denk dikirin. Min erî ki zimanê me û wan ve mîna hevin. Me got demek ki em ji va belgî hatine. Ver yani me giran giran anî arekî hatina me viran. Kurdistanê em hatina Anadolyê. Espan ve, Gan ve, Kanliya Arabê ve, yani Keran ve, Espan ve sırtı PA hattını yani araba tünne unu ve çayı. Hazaru, Hafsudu, Çellu, Pencanda. Aşiret de meşek bizini. Hem hattını Xeymani. Xeymani 4 salan, 5 salan, 10 salan manı ve çayı çadır he unu. Yani mal tünne çadır andadı manı. Emri ra unu Xeymani hem hattını ve kale koyu. Ya ekecik kurmancı ekeci su şeş gün tane. Su şeş gün tane vanacı evi evi zamanı ev cihatını yani salike dur rahatını du salan dur rahatını vıra gün çekirini su şeş gün düyem Diyarbakırlıyım hem Diyarbakır rahatını. Kurmancı vıra ya akseri düyem Diyarbakır rahatını. Ama aile me Aileme Siverek'e hadi. Urfa Siverek'e. Aşiretle meci hem Şeyh Bızın'ın. Aileme, yüce ailesi hem Şeyh Bızın'ın. Naha Kurdi Kırşehir, Konya, Ankara. Taybet Avharsi. Merve Haldina, Nezike Haldina. Prani wan jehev zevcine. Zaten Kurdî Anatolya navîn hatta naqu bana ve birine kime ku bana na herde de zevcine. Kaçık jehev işte. Yani zavaç tıştaki taybet de zaten. Diroka insani da asimilasyon bir deste meraç çeliye. Deste jenaji zmane dayka. Yani Anatolya navîn da eğer merbet fikre jehev de zevcine u jinji زمان یه دایکن زمان زارو کتا بناه حتی نه زمان خوب بیرون کرد یعنی اسیمیلاسیون جی تایبتی مثلا ان بیژن کردستان جی کردن سر سنری ان بیژن هنر اونا اسیمیلاسیون آن هنی زیاد تر بیه اما کردی آناتولیا نویم تایبتی کنمانجی آن یعنی زمان آن از زاکی جیانه آن جی یعنی زمانی خو حتی نه داخلن حتی نقصت کن.
تاوی آوا هنگورا آوا هنگورا دوکا ویدر گوشه لورا لورا راکف جبلیم راکف ما دزه هنگوره ورا داکف ما داکی کروی جبلی بی پچوک بیله هرا دو با جبلی مزنده راکف بشکا جبلی مداری تره منه با کرب لاله کره انشالله جبلی بچوکه ببره هر این فضل دگو جای ملان همه زنگیر همه زنگیر همه زنگیر یرادی سامبر فوباران ای لبالا کنگر لمه لمه هنی که مز دبلی نه هندی که مز کرمانجی نه اوزگیز اینی عشیر همه یکی دایی کام دبلی باب همه کرمانجی کالی منان مردگو زورکی هم گوش کرنه حتن اخصاری ناب آوان باطلغانان ده مانه عشیرت آغازی مگوتی گم که گل ورگیش که بکشینیم گل که بمیری ورم در که من چیان در خستن با چه اکیچی گم دیین اما بلگه یا اخصاری اما اردوین چه اکیچی گی حالی اکیچی گی در حتن وری گند و گند گند و گند گند و گند بلکرن آوا مپس بردوی وادی ایران وادی ایران وادی ایران وقتی هم دنوا کردین آناتولیا ناوین ده دیگریان لهر دوری راستی اول و باوریه که جدا و زمانه کی وکفد هاتن همان چاند همان گونشوپی همان هست همان فکر و رامان لی باورین جور بجور لگوری دیروکناسان افتشتکی خوزایی بو جبر که راستقینی او کردین آناتولیا ناوین بلاو بون و بلاو بونجی ده همان دمیده دولمندیه که اولی لسر آناتولیا رادخست کرد ملتی که باور رنگینن و دنوا ملتی کرد در نبودنه علویتی و سنتی بسلمانتیه اش بیویجی بری بسلمانتیه یارسانتی هیا ازداتی هیا ازدانیتی هیا باوریا میترا هیا درزیتی هیا وانا همی باوریا کردانن مثلا کردن مسیحی جی هنه لبله کردن مسیحی تشتکی انترسانه به شکل ام بین ناستوریزم باور کرنه او جی دیسا جی ام بین مسیحیتی رسمی جدا ترن یعنی کرد به چندان دین و مذهب خیهنه اولا کردان کردان یکمین اکه ام دزانن زردشتیه پاشه میترائیزم باشه مازدکیزم باشه هورمیزم باشه بابکیزم باشه بابیزم حتی یورو قزلباشی بکتاشی علیمیتیه یارسان ککایی همو اولن کردانن دناف کردان دال کردستانی فقه سرکه شافعیتیه لیان چما حنفینه د جانبگی عشیرت میل و دره یعنی جانبگی چما لقونی سنی لدرسی میل سیواسی علوینه رشی لقونی سنی حنفینه لیل آدی آمان بشکوان علویه حتی لا آدی آمان جی سنی هنه چما یعنی گرک ام برسوا وان پرسان بدن همو کرد ازیدی بون هنکا گشتک امید زانن که ایدوین امی مسلمانن امی مسلمانن امید زانن که بسر باسکیه که ازیت میزنن اونا لبن و ازیت شنه کن اساس نستامه خواه ببیشن اما دیسو امید زانن که اک جهل ملتی جه سمسور هاتنه برای علیوی بون
برای علیوی بین باشه گوهاتنا اناتولیا ناوین هدی هدی چرخ بونا مذهب رسمی مذهب رسمی حنیفی بو جو دورا سلچوکی جو دورا عثمانی مذهب دولت رسمی حنیفی بو سبب اونای چرخ حنیفی بون مذهب حنیفی اما نستامه خه کردی و شارتن حتی ایرو بردوام کردن کاله گودلی مدوی بوزو کلاله یارم برخی بره گوتنه کچکی دره روی سوتاتین خواده بخوی زارت حاله تونه سالم الحفته نوانه تنه حشته مدل گرچک خواب دو جغاره کنه کل خانه واره باریته ارون آخری گوندی عین افزل خی سر و سه شب منی سب گریه دکه به ناف قزنج قاویته خلقه هلال مرا بوی کانه نسوی عشه بوزه مسوی که دلی لی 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 بکاره لی عشام لی لی کردی علوی امگی کوچبر بونه به دست زوره یعنی به کیف خواه کوچبر نبونه امگی آتنه لدست چیا بلا بونه مرا دوین عشوری رشوی ها یعنی رشوی نه ها نوه میل مره گوتی نوه تا چه گوتی مرام گوز حسنه لی مسلک آتنه گوتی هم مرد تب گوتن گوتا گو رشوی های دهلی زاته هنه ما چونه قر شهیره هنه ما لقونیه نه هنه ما لانقره نه لقای سریه بیدانه ایک اپی زانم وان درنا پرن گیجل سمسوریه چونه اساس مرکز جلیکوه والا گوتن وی مری این ای دورغیه فقط جلگو هنی خیلی قرصه هاتنه هنی خیلی قرصه هاتنه یعنی توپلمه امیل یوزیلی انتاوه هاتنه گوچه بر بیه الوی داره وقتا دولتا علی عثمان که به سر کتی ویل بر دولت در کتی عشیره روما هر بکرنه ای راشاندنه هر هنه درکی دار شیاندنه سیک هفته نگهن که لبر دولت در نکف ورا لالغی آدیا مانه ملتی ورا خانه ورا دراغ لمن یعنی دراغ پرگل بیه عمل وی داره یرلشمیش بونه نوه ورا جلق آجی نوه خوی بنیوتی کومیز گیرته کومیز گرد به ترکیجی کم آشیره دهی گهشتن او زانستک لجم رفامه لیکولینر چه بو کردن آناتولیا ناوین نه تلین آناتولیا ناوینن حتی دناو مالباته که ده هنکیوان جمرشه هنکیوان جقیسریه نه هنکیوان جعفرینه هنکیوان جانقره نه دبن زخت او زوره یا صدان سالان ده بلا بونه که وا چه بویه که بقاسی ایش و زحمتیه دولمندیه که چند و باوریه جی بخوزایی پیکاتیه. گاوه مجلس سمسوری بری خدا هیلا آفشین و سارزه او دولمندی وکه تیجه که روژه چاوی رفامه دقمشان. به طایبتی جی کردین آفشین و سارزه قیسری، د چاندا ساسکرنا گورستان او مراسیما شینان ده شیوازا ازداتی و علویتی به حور پیگدانی من گو ترم دیار حلقه گانان شهر باجار تفد چوقه نار از قربان دل و من سبین مرو ندی وک خلکه مگون کام نکام که کن کام دنم ندار دام بیاد دکان لراب نه هر نسر خواه گارستانه اکن جانم چی بونه چتاگان رفامه یا کردستان و ترکیه دنوا ساله که ده جناوند دا جغرافیه کوک آناتولیا ناوین تیناس کرن بگرن حتی چافگانیه یعنی جه آناتولیا ناوین حتی در دورا گریدان کردستان گرگان
باستی چندین دولمندی ها چان، ریو رسمان و چیروکن جور به جور هاتن. هرچی قاسی و گوتنین دیروک زانان هنت زلال بکنجی به تمامی آگاهی که تقز و بلگهی نخستن دسمه. چمکی قید و بلگه این سرگونی داگرکران نفساندمون. لیهن روشنبیرین زانا و رامانگرین کردان جیه بون. پافکه من یعنی اوی دویرلو بو دوت یا افکرمونجنا چر بو فلان چونکی جا سل چکلیه بگیره جا اسمولیه ام گشتی در بدر بینه اما وا ولاتی وا یعنی وا حرامی وا قدیم ملتی دفرده افکرمونج هاویه یعنی جو تو در اونات نه اینکه نا یه ورده اینه ای تو جو که هاتی یا چو جو که هاتو من اف توپراغا، اف آخا ما، اف حراما ما با دست که کدیه، که حجوم کریه، که اشغال کریه که هل نایا، که دوی نایا که سل چکلو که تا ویداره، آرپارسلان، تمامه کیا بو؟ ایرمانی بو، کرد بو، روم بو یعنی لازیه با که رو کم دهیم که لاز هاله، اونا اون اف درا قدیم اولارق جه گرمون جونه و گنده که لبرایه جلی کیا قرهیک لیوز قاتل ل جهان بیل ل قلیه ماریا خوانه یه هن زنون دادن هوا یه لوکی خود زوج نه یه تئاتر نه هوا حتی بکه کمری جو و آشرت هه از این قاتی ما آدمی ما اما اونیا جلی کنه سرگینه کج برشینه او داره نامایه کم حقیقت بیه او داره آب برن دست چتای یونان داو دست اینم که داو باشین لبر که کردون کنگه که گوتن که یو امی ایسونن یو مایه شناکا مایه هایا اشتا کم زمانی خواه کم شوری خواه کم حکمی خواه که امی بکن آل ها لخستن لخستن اک لخست کشتن کشتن اک مانی سرگینی قونیا کرن سرگینی یوزغاته کرن سرگینی آنکره حیمانه کرن هین حالا کرده مویدره زمانی خواهی لشنه هین حالا لویدره یه خواه محافظه دکنه گاوا که امجبره و لدیرو که بنیرن انگوش هیلا جواک و جیانوان آدمه و مشیان راستی خسلته که کردین آناتولیا ناوین هاتن اوجی دومداریا کشبری و سرگونیه بو ده ست سالا داویده کردین آناتولیا ناوین بر به اوروپای و هر دور دنیای ود مشیان وی کجی لسر چان زمان تیگهشتن سکن و فراست آوان یعنی به تمامی لجیان آوان جواکی تأثیر که مزند کرد. کردن آناتولیه فقرالغیه نه چون یعنی اوچنده نه فقره بود نکن بین که نانی خودتون نبود ورکه نبود یعنی ارم اما ایشتون نبود ایشتون نبود صد دونم عربی خواه بود، صد بزو خواه بود، چار زاری خواه نه دنیر که ده سالا شما اید که نیزا بمیره چرا بگه که زر ما اروپی مثلا خانزوری من آپم من لحزار نسد شیشت و هیشتان چو استرالیا هفته و سیانسی ام گازی کرن از بیم سه مال ها بون، سه مال برویجی دودو چوی بون نها دوره صد ماری بوده لا استرالیا همون ما گازی کردن هنی توریستون با ویزه چونه هنی با گازی کردن زیاده نه لا اروپا جوارگه هونده زانه لا اروپا زیاده کرد جوی گندی جوی گنده کردان همو لندن لا آلمانیا زیاده نه زور زور یعنی قصد که ما بیستیم اشتیم، من از اینا ما قول تکرم، دو اده یمانه در ما امه هاتنه یقلاش دوست سال بر به فلان ای سرگین کرنه بینانه ایچانا دولی یعنی قی خواستن ما اسیمیلی بون مثلا اگه بون اما مخارند قور کری بینجه دو داره دو ایم تو ترکلشمش نهونی تو داره بشن نهونه ایمی لرژی بانچه لرژی بانچه نه نخواست تومش ترکیه دکنه نخواست تومش برا دکنه زمان جاری درد که مثلا نه ترکچه منه دوزگینه نه کرمانچه منه دوزگینه نه دانمارچه منه دوزگینه یعنی اشته
Songe makormanca. Am jurovdun urjurovdun ora işte sonuç. Avrupa'ya prestijli Aliye NTV perveri da Bandora kazaf zedele videre çeker. Yani belki Avrupa çene bu ya yani kurdan videre ev kaz NTV perverir net bun. Bu kaz haydiye kadar net katın. Bu kaz yani berhanatıdan. Belki Hinzu asimile bu biyona. Bu peşe derime de biya heşen, ledi çeri male meşen. Hangevi mali neger kaday hadiyan, berden tolabı hegeri gazı çiyan. Lavu lavu, lavu lavu, lavu lavu. Bıkira berhemeke, ve Türkiye Kurdistan'a Avrupa'ya le gerineke saliya le koline çebu. Eri sedema derketin arı jbo diroka Kurdin Anatolia navin bu le gava insan dikeve nava civake nezaniye xe bi civak nasi uçan nasiye ve dişo. Zedetirji bi şevaz u vegotinin jinan ve. Çimki mecidit Kule Anatolia navin de 5 salin davide şoreşek heye li dünyaya vedbe u peşkettineke politik bune heye. Ev yekji de beşra duyeminde ve vere peşyave. Lo, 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 lo,